La troisième question. Je vais la troisième question. Elle est représenter un seul isomère pour le composé A en précisant sa configuration. La molécule A. La molécule A possède des stéréoisomères géométriques parce qu'il y a deux double liaisons. La double liaison 4 Z, 4 E. La double liaison 4 Z, 4 E. Pour la molécule A, elle a 4 stéréoisomères E, E, Z, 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 E, E, Z. Elle est somme واحد من هاد لي 4. حنا دونك عندنا دي دوبليزون ماذا بينا نديرو لو تيب تاع لا ريبريزونطاسيون كيما نقولوا غادي نديروها كرام في شير نيومان غادي نديرو كرام باسكو عندنا دي دوبليزون. الحاجه الاولى لا شين كربوني لا بلو لونغ نديرها اون زيغزاغ في لو بلون تاع لا فوي. شحال عندي من كربون 1 2 3 4 5 6 7. دونك ما نروحش نسيبلي ليدي ما نروحش نسيبلي وحده من هادو نرسم وحده ديريكتومون نرسم وحده ونشوف فاش خرجت غادي نخرج في وحده من هادو لي 4. اوكي معناتها نسهل على روحي لا طاش. هذه لا شين كربوني لا بلو لونغ اون زيغزاغ في لو بلون تاع لا فوي فيها 7 اتوم دو كربون. هاي لا درت نيميروطاسيون في هاد لو كوتي صح 1 2 3 4 5 6 7 7 atomes de carbone. هاي لا 1 2 3 4 5 6 7. j'ai عندي en position 4 عندي phényl. Phényl c'est 6 à 5. ok la double liaison en position 2 هاي 2 ما بين 2 3 double liaison وين جايه entre 5 et 6 هنا. اوكي عندي هادو دو double liaison. هذه شو عندها كوم كونفيغوراسيون هاد لو ستيريوزومير شو عندها كوم كونفيغوراسيون. نبدا بهاد لا double liaison en position 2. هنا كاين ان هيدروجين وهنا كاين ان هيدروجين. نبدا بهاد لو كربون. هاد لو كربون 2 كربون numéro 2 lié hydrogène lié un CH3 un CH3 prioritaire carbone 6 hydrogène 1 classement CIP. هاد لو كربون numéro 3 معامله lié مع hydrogène ومعامله مع un carbone hydrogène 1 carbone 6 carbone prioritaire. كي نشوف بارابور لاكس تاع لا double liaison ما راهمش في الميم كوتي دونك هذه سي اون كونفيغوراسيون جات نجم تكون او. اوكي ما راهمش في الميم كوتي. ميم كوتي سي زد دو بار et d'autre تاع لا double liaison سي او. اوكي هذا راه تحت هذا راه فوق دونك معناتها بارابور هاد لاكس تاع لا double liaison سي او. ميم travail pour cette double liaison. هنا اش هنا اش ديريكتومون هذا prioritaire هذا prioritaire بارابور لاكس double liaison سي او. معناتها الستيريوزومير اللي رسمته هذا سي او او. اوكي راني كملت لا كيستيون 3. لا كيستيون 4 بيان سور كان نقول لك رسم لي كاع لي ستيريوزومير رابيدمون كان نقول لك رسم لي ستيريوزومير من هذا وتخرج لو ريست. كيف تخرج لو ريست؟ هنايا هذه باش تردها زد شدير هذه باش تردها زد شدير تبدل بيرميتاسيون ما بين سي اش 3 والاش. الاش تجيبها هنا والسي اش 3 تحطها هنا شتولي زد. هنا لا ميم شوز هذه باش تردها زد. هنا كاين سي اش 3 وهنا كاين ان اش هيدروجين تجيبها في بلاص سي اش 3 وسي اش 3 تجيبها في بلاص هيدروجين تولي تاين زد وتبدل. هذه او او قد تولي زد زد قد تقاردي هذه كيما راهي وهذه تردها زد وهذه تبدلها زد وهذه تردها او تقعد او. هذوما لي 4 possibilités ولا لي 4 stéréoisomères géométriques. نروحوا لا موليكول ولا لا كيستيون بلوتو لا كيستيون 4. Représenter un seul isomère pour le composé B en précisant sa configuration. Composé B. Qui est le composé B? Composé B. Composé B. On a fait un CH3 lié à un carbone CH3 double liaison CH C6H5. On a un carbone asymétrique lié à un CH C2H5. ok هذه c'est une double liaison. هذا قد يكون R ou S géométrique optique. هنا قد يكون Z ou E كي نحكوا géométrique. هنا optique وهنا géométrique. خرجنا قلنا لا موليكول بي فيها هادو هما لي كوبل ار زد ار او اس زد اس او. اوكي هادو هما لي 4 ستيريوزومير بوسيبل. انا غادي نرسم تاعت وحده من هاد لي 4. اش نروح ندير كيما درت هنايا شان كربوني لا بلو لونغ اون زيغزاغ في لو بلون تاع لا فوي.
Bien sûr, vous faites attention à la triple liaison. La triple liaison, mais dis en zigzag parce que les deux carbones radicaux hybridés SP. قلت لكم triple liaison. Il y a une molécule qui fait triple liaison. Les deux liaisons pour le même axe. Ils sont liés la triple liaison. Mais dis de la forme. Mais dis en zigzag. Ok? Vous faites attention à la triple liaison. Donc on a une triple liaison. Comme le travail. قلنا la molécule فيها شحال من carbone. Bien sûr, on a qu'un éthyle. Éthyle, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8. ولا بلا ما نديفلوبي هذا الايثيل نخليه كيما راه. نقولوا 1 ولا نديفلوبي روح. شحال كاين؟ غير باش 1, 2, 3, 4, 5, 6, 7, 8. 8 atomes de carbone. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8. Donc on a 1, 2, 3, 4, 5, 6, 7, 8. شا عندي لا double liaison راهي ما بين 3 و 4. لا double liaison راهي هنا ما بين 3 و 4. اوكي دوك نولي الكربون اسيمتريك. لا double liaison هذه راهي ما بين 6 و 7. 6 و 7. وفي السات عندي ان سي اش 3. في السات عندي ان سي اش 3. يجي هكا. اوكي. في السانك عندي ان كربون اسيمتريك. في السانك عندي ان كربون اسيمتريك. كربون اسيمتريك ليي مع هذا الفراغمون. مع هذا الفراغمون ليي مع هيدروجين و سي 6 ا 5. معناتها في الكربون اسيمتريك ها ولا في السانك عندي كي نحكوا كرام نحكوا على اون ليزون دو ليزون في لو بلان دو ليزون اور دو بلان. وحده اون افون وحده اون اريير. شكون اللي يجي اون افون اون اريير؟ سي l'hydrogène et le phényl. entre الفينيل et l'hydrogène انا قلنا l'hydrogène توجور نديرها اون اريير باش نسهل على روحي لا ليكتور و 6 ا 5 رده اون افون.